ٻه منٽ رڪو، ٻه منٽ هي گڏهه جو داستان جو ڪهاڻي به ٻڌو. هي سردار کي سڄو ڏينهن ٻڌو ٿا، سڄو ڏينهن ٻڌل آهي، هن تي ظلم ڪيو ٿا. پاڻ ڇڙا هو، ڪيئن بي ايمان سان ڊيلي جهيڙو آ ته اسان جي شادي ڪرايو، هيئن آ هونئن آ. هي سردار ڄڻ هن کي دل ئي ناهي، ذرا به توهان کي احساس ناهي. ڪجهه ويڊيو ڏسڻ وارا ڪجهه غور ڪيو هن ڳالهه تي گڏهه جو ڪهاڻي آهي هنن کي دل ناهي سيدارين کي هنن کي ڪاٿي يا هنن دل جو ٿيندو حق آهي ته ناهي گڏهه بابا آهن هي تون ڪهڙو ڊاڪٽر آهين گڏهه آهي بابا هنن جو حق ناهي ڪجهه جل به ڪيو ڪجهه پنهنجو شوق به پورا ڪرن توهان ڪيئن آهيو توهان کي هنن کي ڪيئن ڪاڏو بدل شوق کڻندو آهي وري توهان کي ڪيئن پنج پنج هڪڙو ٻه مهينو شادي جو دير هي ته ٿئي ٿو جانور آهن انهن ڪيئن کي ڪاٿي ابي شوق مان سان ٿيندو آهي وڙهو ٿا هنن جو سردارن جو ايترو به حق نه ٿيو ڇا ڪني نه ٿيندو آهي ائين سردارن سان ظلم نه هي ته ڪيو بابا جانور آهن جيڪي هنن به جو ڇا دوست شوق ويڊيو ڏسن ٿا هن ويڊيو تي غور ڪيو بابا هي سردارن سان ظلم نه ڪيو بابا ائين ناانصافي هي سردارن سان ٿئي ٿو ائين نه ڪيو خدا را هنن کي سردارن کي به ڪجهه هنن جو به حق هل آهي ڀائي بابا تون تون ڪهڙو ڊاڪٽر آهين وري اري حق آ بابا هنن جو تون ظالم اها اٿو ظالم ماڻهو اها اٿو گڏهه جو داستان ٻڌي ڪيئن چڙ ٿو اچي ظالم ماڻهو اهو آ دنيا ۾ ظالم شخص اهو آ.